سی، او پوری کری۔ سمجھ لگی؟ جی، جی، لگی جی۔ دو 9 اونس کے۔ ہاں؟ نائس ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، میں عتیق الرحمان اور تساں تکنے پے اپنا فیملی یوٹیوب چینل کشمیر ولاگ۔ امید کرنا ٹھیک ٹھاک ہوسو، خیریت نال ہوسو تے اللہ پاک نے حفظ و امان وچ ہوسو۔ اج نے خوبصورت ولاگ نا اساں کرنے آں آغاز۔ بنانے نی وجہ یہی سی کہ اساں نے ایک فیملی، یوٹیوب فیملی، یعنی سارے اساں نے فین، ڈڈیال نال ہی تعلق سی، او ایک فیملی آئی ہے، انہاں کی ایئرپورٹ اپروں چایا۔ پھر کچھ روز انہاں نال اگے پچھے انہاں کی مختلف جگہ نی او سیر و تفریح کرنا چاہنے سن، کچھ جگہ پر جانا چاہنے سے، پھر انہاں کی انہاں جگہ پر کھڑیا۔ تے پھر اس تو بعد ہن کل تاں او واپس چلے جاسن، پر میں ایک دو دن سو ایزی ساں۔ کل سیٹرڈے سا، مطلب ہفتے آلا کل روز سا، اس وچ میں کل اپنی جیڑی گڈی ہے نا، پہلے آلی گڈی، اس نے کوئی ٹائر وغیرہ جی کم شم کرایا او۔ تے اج جیڑا نا بڑا ہی ضروری کم سی، اساں جلنا ہے اساں اسلام آباد راولپنڈی نی جانب۔ اتھوں جلی تے اساں بڑیاں ضروری چیزاں نی شاپنگ کرنی ہے۔ نال ہی اساں پہلے ڈڈیال جساں، ڈڈیال سوں وی کچھ چیزاں گھنیاں، او گھنی کے اساں کدھر کدھر جلنے آں، اج نے ولاگ اساں نال نال سارا کچھ دسنے آں۔ لو جی، تیار تے فل اس ٹائم ہوئی چکے آں۔ میں اور نفیسہ اساں دوئے جانا آں تے نکلے آں جلدی جلدی، کیونکہ ٹائم وی 9:15 ہوئی چکے تے نکلاں فٹافٹ۔ اس لے اساں پجی آئے آں بلوٹ، بس اتھا جلنا ہے، کوئی سٹور ہے، سپر سٹور اپر جلنا۔ لو جی، سامان وغیرہ کچھ گھننا سا، اے تے گھندا چائی۔ تے ہن جلنا ہے اساں پہلے سر صوبہ شاہ، کیونکہ اتھے تساں پتہ لاسٹ میں ویڈیو پچھے جے اپلوڈ کیتی سی، جس نے جے وقاص بھائی عمرے پروں واپس آئے سے، پک تے ایئرپورٹ سوں کیتا سا، پر مڑی دوبارہ مبارکباد دینے واسطے نہیں سا جان ہویا۔ تے اج جانا ہے، کیونکہ انہاں نی فیملی وی گئی سی، تے اس وجہ سوں اساں ہن جساں انہاں نے گھر، تے انہاں نے مبارکباد دی، پھر اساں مڑی نکلساں اگے راولپنڈی نی طرف، اتھوں جتھوں جتھوں اساں شاپنگ کرنی ہے۔ ہن مڑی واپس پلوٹا سوں اساں نکلی پے آں۔ اس ٹائم اساں سر صوبہ شاہ نے علاقے وچ پجی آئے آں۔ ایک گراں آ پنڈ، تکی سکنے ہو، ماشاءاللہ خوبصورت گراں آ اے وی۔ بھائی وقاص نے علاقے چ آئے سی آں، گئے انہاں نے گھر تے کافی ٹائم بیٹھے رہے، گپ شپ ہوئی تے بھائی وقاص تے نہیں گھر ملے۔ تے پھر اس وجہ سوں فیملی ایسی انہاں نال بیٹھے رہے، کوئی کلپ وغیرہ میں نہیں بنایا۔ تے ہن مڑی اتھوں نکلتے آں اساں، جلنا سیدھا اساں گیگا مال۔ اے گراں سر صوبہ شاہ آلا۔ ادھر باڑیاں چیک کری سکنے ہو، صحیح بنائیاں ونے تیار ہی ہیں اس لے۔ اگے کنکاں رڑی جاسن تھوڑے ٹائماں تک۔ اس ٹائم اساں پجی ہیں جی گیگا مال۔ اے چیک کری سکنے ہو۔ اور ادھر گیٹ پتہ نہیں گیٹ نمبر کتنا وی بنائی چھوڑیا نے، اے چیک کیتا نے، بڑا 3 کے کتنا کچھ۔ باقی پارکنگ وچ اساں نیچے ہی گڈی جیڑی کھلاساں۔ جدوں وی اچھو اتھا باہر گڈی کدے وی نہ کھلاؤ، اتھے کوئی پتہ کونی نہ ہونا۔ بعض دفعہ اتھوں گڈیاں چوری وی ہوئی جانیاں۔ انہیں نیچے پارکنگ بہت بڑی ہے، اتھے گھنی جاؤ آرام سکونے نال تے گڈی کھلاؤ پارکنگ وچ۔ اے ہے جی پارکنگ اندر، تکی سکنے ہو۔ اس نے دو بیسمنٹ ہے نیچے۔ پر تھے بزی ہے۔ ہے بزی ہے نا، ظاہری گل ہے، ہن ٹائم ہے نا، ہن تاں رش ہوسی، دیہاڑی نے 2:30 ہوئی گئے۔ جگہ ملی جانی ہے نا، اتھے نا میرا نیچلے وچ بے شمار جگہ ہونی ہے، پر اتھے لیفٹ رائٹ گھومو پھرو نا، گڈیاں نکلنیاں رہنیاں نا، جگہ لبھی جانی۔ اس ٹائم اساں پجی آئے ہاں، گڈی پارک کری کے ہن جلنے آں اپر۔ بھکھ وی کافی زیادہ لگی ہوئی ہے۔ تکنے آں پہلے کھانا کھائیے یا شاپنگ کریے؟ کھانا، کیونکہ ٹائم 2:30 ہوئی گئے، تاں کھانا پہلے کھائی کنے، اس تو بعد باقی تکنے آں شاپنگ وغیرہ۔ اپر آئی گئے آں اساں کھانے آلی جگہ پر۔ مینیو اساں کول آئی گیا، پھر اس سلیکٹ کرنے آں۔ لو جی، اساں نا کھانا جیڑا آرڈر کیتا سا، او تے تیار ہوئی کے تے آئی گیا۔ تے ہن اساں کھانا جلدی جلدی کھائی کنے آں، کیونکہ کھانا تے اساں کھائی چکے آں۔ تے ہن اساں شروع کرنے آں اپنی شاپنگ، جس نے بارے اساں آئے سے اتنا ٹائم کڈی کے۔ چلو جی، تکنے آں۔ کیا کیا اج کنے۔ اساں کچھ برتناں نیاں چیزاں چاہیے سن، اساں آخیا کہ نال اساں اے وی چائی کنے، تکنے آں ہن کیا کیا کنے آں۔ نائس ہے۔ چلو رکھی کنو نا، کدھر رکھنے؟ اس کی چاؤ نا، اس نے نیچے رکھی نا۔ چاول رکھی سکنا۔ چلو صحیح ہے۔ سٹارٹر رکھی سکنا۔ ٹھیک ہے۔ چھوٹے والے۔ ٹھیک ہے۔ اے چیزاں وی اساں چائی کندیاں تے ہے کافی وزنی آ۔ ہن آئی گئے اساں اس شاپ اپر، اتھا اساں کچھ چیزاں تکنے آں۔ ہاں؟ تکنے ہو؟ اے میں تکنا ہے، تکنا لکھنے والی چیز ہے۔ اے دیکھو۔ اے کس واسطے جولی ہے؟ اے خارس واسطے۔ اسپیشل۔ اسپیشل۔ میں خوش ہوئی جاسی۔ تے میں ایک جوڑنے اس واسطے اے ہے۔ اتھے لکھی وی کنسی، کھیڑی وی سکنے ہو، پڑھی وی سکنے ہو۔ کاپیاں نالوں اچھی چیز ہے۔ چلو جی۔ ہاں، جنریشن نکال۔ اگے چلنے آں نا۔ جنریشن ہوتا ہے۔ آئی گیا جی اساں کھانا کھانے سے بعد ایک اور شاپ اپر۔ اس طرح ایک یہ اس کا اسٹینڈ ہے، آپ کو دوسری بیلٹ کو چاہیے اور دو فلیٹ بیک اس کے بیلٹ نال یہ بس اتنی خاص ہے، باقی پیاری اس میں۔ کچھ سمجھ لگی؟ جی، جی، لگی جی۔ کیا لگی؟ لگی گئی ہے بعد وچ بس۔ دو 9 اونس کے ہیں اس میں۔ اور یہ ایک سوتھر ہے آپ کی 0 ٹو 6 میں، اور یہ کیکس ہے۔ یہ آپ کا سیپریٹ 2500 کا۔ سیپریٹ اور بھی مل سکتے ہیں۔ یہ سیپریٹ اور بھی مل سکتے ہیں، سیپریٹ مطلب 0 منتھ پلس ہے، 6 منتھ ہے، 3 منتھ پلس ہے۔ ان میں بھی یہ آپ کے لگے ہوئے ہیں۔ یہ آپ کی ادھر آ گئی جی بوتلاں، بیبی بوتل، ڈمی وغیرہ۔ یہ 0 منتھ پلس کے لیے چاہیے، پھر یہ دو آپ کو ایکسٹرا دے دیں۔ ادھر چیک ہوئی رہے۔ یہ کیا کر رہے ہو؟ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے جی۔ اپنی شاپنگ کمپلیٹ ہوئی گئی، وہ بھی ادھے گھنٹے چ۔ ادھے گھنٹے چ۔ قسم۔ ہاں۔ سب ضروری سامان اساں چاہیے ہوندا۔ ہاں، کچھ اساں کنی رہے ہاں، وہ بھی اگے نیچے جا گڈی چ رکھے ہوئے آ۔ ہن کارفور۔ ہاں، نیچے چلنا۔ شاپنگ اساں کمپلیٹ کیتی، ہن اساں گھرا دے چلے ہاں۔ ہاں جی، کیا جی شاپنگ؟ شاپنگ تے بڑی زبردست رہی، دسو تساں۔ بہتر لگیاں چیزاں؟ زبردست، میں تے بڑا انجوائے کیتا۔ اللہ۔ ہاں۔ ہاں، تے ایک میں کہ اتھے چیز جیہڑی یاد آئی، کافی سارے جیہڑے نا اساں نے بھیناں بھرا، جیہڑے مطلب باہرے ملکاں چ نا، انہاں نا خیال ہونا کہ پاکستان نی جیہڑی لائف ہے نا، وہ اتنی اچھی نہیں ہے، لبھنا کوئی نہیں کچھ اتھے، چیزاں نہیں اچھیاں لبھنیاں، یہ وہ۔ تے ٹھیک ہے، کچھ لحاظ نال مننے آں اساں، کچھ جیہڑے نا پاکستان نے اندر جیہڑے معاشی حالات چلنے پے، جس طرح حکومتاں کی تکی کنو تھوڑے بہت ہے یا مطلب مشکلات ہیں یا سیاسی لحاظ نال، باقی ہور جے تکیا جائے نا، تے چیزاں نی جتنی گل کیتی جائے، تکیا نے نا اساں کوئی چیز، ایسی چیز جیہڑی اساں کی نہ لبھنی وے، پر ہے نہیں۔ بالکل۔ ٹھیک ہے، ہر چیز اتھا ملی جانی ہے، ہر طریقے نی، ہر طرح نی کوالٹی اتھا لبھی جانی، امپورٹڈ چیزاں بھی ملی جانی ہیں۔ تے بھیناں بھرا ولاگ تکسن، او تکی ہنسن کہ جیڑیاں چیزاں انگلینڈ وچ ملنیاں، انگلینڈ نے برانڈ۔ ہر شے اتھا ملی جانی ہے۔ بس گل اتنی ہے کہ پیسے ہونے چاہیے، ٹھیک ہے۔ تے پاکستان نی لائف تو اچھی لائف ہی کوئی بھی نہیں ہے۔ بالکل۔ ٹھیک ہے، انجوائے کرنا بندہ، اچھے طریقے نال رہنا بہنا تے ٹھیک ہے۔ پر ایک گل ہے ہی، بس تھوڑا دور جانا پینا، جس طرح یہ چیزاں اساں کی ڈڈیال سوں نہیں سی لبنیاں، اساں کی اسلام آباد او تے ظاہری گل ہے، ویسے بھی اساں نی نارمل شاپنگ وچ تساں پتہ اسلام آباد پنڈی ہی ہونی ہے۔ رولا یہ ہے نا کہ ہن تکو، ہن جس طرح اساں نے کشمیر نے اندر ہے، کشمیر نے اندر تساں کی بہت کم ہی جگہ ہیں جتھاں میرپور کوئی چیزاں آئیاں، جگہ آئیاں جتھوں اچھیاں لبھی سکنیاں۔ باقی تے تکو نا، اے ہن اساں اسلام آباد، پنڈی دی طرف اساں نا روزانہ نا رجحان ہے اچھن جانا نا۔ تے جے اچھن جان نہ ہووے، پھر تھوڑا مشکلات ہون۔ جے ٹرانسپورٹ ہے یا گڈی موٹر سائیکل ہے، پھر تے مسئلہ ہی کوئی نہیں نا۔ میں یہی دسیا نا کہ کچھ چیزاں نے لحاظ نال تکیا جے، اگر بندے کول پیسہ ہے، پیسہ ہے تے ظاہری گل ہے، گڈیاں موٹر سائیکل بھی ہوسن۔ تے گڈیاں موٹر سائیکل آئے تے پھر تے پنڈی اسلام آباد دور ہی کوئی نہیں ہے نا۔ بالکل۔ ہاں۔ ہن اساں رکے آں، سوچیا چاہ پیاں۔ تے تساں ہر ویلے اس لالا جی ہوٹل اپر سٹاپ کرنے ہو، کیا خاص وجہ ہے؟ بس اس نی چاہ بڑی بہترین ہے۔ تساں جتنے بھی بندے نا سفر کرنے والے یا روزانہ جڑے گڈیاں ٹرک خاص کری جے چلانے والے نا، او اس روڈا پر جڑے، او اتھا ہر ٹائم آنی اتھا رکنے۔ کیونکہ چاہ جتھے نی اچھی چاہ ہے نا، جے ٹرکاں والے نا، اے اسے جا پر جائی پینے۔ تے انہاں نی چاہ اتنی مزے نی ہونی، ایک تے خالص دودھ بنے نا، تے دودھ چاہ بنانے صحیح زبردست کڑک چاہ ہونی ہے۔ تے کہنے صحیح دودھ بائی دا بنانے۔ ایک ہونا نا ادھا دودھ بنے دا، ادھیاں وی زیادہ اس نے چ پانی پیا ہونا، ٹھیک ہے۔ تے او چاہ نا سواد نہیں ہونا، دودھ وے تے صحیح مزے نی ہونی۔ اے گل ٹھیک ہے، میں چاہ پینی کونا تے جس لے بھی اساں اس روٹ اپر ہونے، ماری فرمائش ہونے۔ بالکل، اے چاہ انہاں نی بہت مزے نی ہے، چاہ پیو تھکاوٹ ختم۔ لو جی، اس ٹائم صبح ہوئی گئی، دوسرا روز ہے، راتی پجی اساں گھر آنے ستے ہاں۔ بارش راتاں نی نکی نکی لگی ہوئی ہے، سٹل رکنے والا چانس ہی کوئی نہیں۔ ٹھیک ہے، موسم اتنا خوشگوار ہویا وا، چیک کری سکنے ہو، نکی نکی بارش، موسم ماشاءاللہ اتنا پیارا اور خوشگوار موسم ہے۔ اے تکی رہے ہو تساں، نکی نکی دسنی ہوسی بارش، تھوڑی تھوڑی بارش ہے، بالکل نکیاں نکیاں کنیاں ڈہنیاں پیاں۔ موسم چیک کرو، اپر آسمان ہے پورے پر جھڑ پے وے۔ تے ہن جائی ناشتہ نوشتہ کری تے باہر بیٹھے سیاں، میں انتظار کرنا ساں کہ حارث سکول گیا وا تے حارث مڑی اچھے گھر، تے اس نے واسطے جڑی کل چیز آندی سی نا، او بورڈ جا، جس نے پر بچے لکھی بھی سکنے، پڑھی بھی سکنے، کوئی چیز لکھی تے باقی ڈرائنگ ڈرائنگ بھی کری سکنے۔ میں آخیا اس کی او دیساں نال، تکنے آں کتنا خوش ہوسی۔ تے ہن گھر آئی گیا وا، جلنے آں تے تکنے آں کیا کرنا پیا، پھر اس کی او دینے آں۔ لو جی، اس ٹائم ساڑے نال حارث ہی موجود ہے۔ اس ٹائم ماشاءاللہ بڑے، اے تکو نا جی، سردیاں والا فل سوٹ بوٹ تے اس لائی کیندا، کوٹی شوٹی۔ سردی ہے؟ سردی لگنی؟ ہالا، اسی سردی لگنی۔ گلاں شلاں بہ کرنا۔ سردی لگنی ہے۔ سکولوں جس طرح مڑی آئے گھر تے اچھنے کپڑے سجی گئے سے؟ کہڑے راہ آئے؟ اپنے گھروں۔ او کہڑے راہ؟ سکولے پھریا، میں جو جھولے جائے تھوڑے، میں ادھر۔ ہلا ادھروں۔ تے سردی بہت سی، اچھنے جڑا سجے۔ سردی لگی؟ سردی لگی۔ اللہ، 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 ٹھیک، تے اسی چھوڑی دینا۔ تے باقی سکول مساں ٹیچر جڑے اتھے مارنے تے نہیں نا؟ کوئی نہیں۔ کوئی نہیں مارنے۔ تے اے تہاڈے منہ پر کیا بنے ادھر؟ اے کیا بیا نے؟ اے لیکاں مارنے۔ گڈ لکھنے، کیا سٹار بنے؟ سٹار۔ سٹار بنے، کیاں؟ سبق۔ سبق لیا لکھنا ہے زیادہ، سوہنا لکھی نے، لائک ہے۔ اللہ، تے تُوئی پتہ میں تہاڈے واسطے کیا آندا آ؟ کوئی نہیں پتہ۔ اے، اس نے واسطے اساں تکو جی کل اے گیگا مال وچوں اے چیز گھندی سی، ٹھیک ہے۔ تے اے میں تہاڈے واسطے سمجھی گئی نا، اے ٹیبلٹ سمجھی گئی نا، ٹھیک ہے، پڑھنے لکھنے والا ٹیبلٹ۔ جس طرح بڑا ہوسے نا، صحیح گڈ بنسے، زیادہ پڑھسے، پھر تُوئی دوا ٹیبلٹ آنی دساں۔ جس لے 10تھ کلاس وچ نا، 9تھ، 10تھ وچ جاسے، ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ہن تے میں کھولی تے دینا، ہن اساں اسی دسنے آں کھولی تے اس نے پر کس طرح لکھنا اور کیا کرنا۔ اے کنو، ہن اسی کھولو حارث، کھولی تے اس نی باہر کڈو۔ ٹھیک ہے؟ کھولو اسی۔ کڈو، کڈو باہر۔ اے میں دیشر گتا ادھر رکھاں۔ ہائے، اے تے تہاڑے کپڑے نال میچ کرنا، سیم کپڑے والا۔ اے پینسل وچ کڈ، اے پینسل وچ کڈ سنا۔ ہن پینسل پوڑ، کیڑے تھاں لکھنا ہونا ہے؟ جس تھاں لکھنا ہے، اس نہیں پوڑنا۔ اے چھوڑنا، چھوڑ، چھوڑ۔ ہاں، ہن اپر لکھے نا کوئی۔ لیکاں شیکاں مارے نا، جد اچھنا تاں کچھ نہیں تھیا۔ لکھنا اپر کچھ۔ الا کوئی بنا نا، بنا نا، اپر لکھنا۔ مار لیکاں شیکاں۔ پھل بنا اپر۔ یہ تے کیا ہے؟ یہ نائس آ۔ ہیں؟ پسند ہے؟ الا تے اس کی مڑی خط سانا ہوئے نا تے اے دبے والا، اسی دبے نا، اس بٹنے دبے نا۔ اسی کہتے کہ صاف ہوئی گیا ہن۔ پھر اوپر لکھے نا، لکھے نا، تو لکھے نا اسے، اوپر دبے لکھے نا۔ ہن لکھنا پیا نا، ٹھیک ہے۔ ہن جس لے مڑی سانا ہوئے نا، تو اس بٹنے دبیا، ٹھیک ہے۔ کہڑے بٹنے کے؟ اسی دبے نا۔ صحیح ہوئی گیا۔ پسند ہے؟ پسند آئی گیا؟ ہاں، جس لے سکول جانے ہونے سے، ساڑا ٹائم ہونا سا تختیاں تے اس سلیٹاں آلا۔ کافی سارے جڑے بھیناں بھرا پاکستان چوں پڑھی تے گئے وے باہرے ملکاں یا جڑے اتھے بھیناں بھرا موجود ہے، انہیں پتہ ہوسی کہ تختیاں تے سلیٹاں تے دواتاں آلا جڑا رواج ہونا سا، او بہت پرانا آ۔ ہن آئی گیا ڈیجیٹل دور۔ اس طریقے نیاں چیزاں، اے تاں کافی ٹائم ہے، ہن نہیں، یعنی مطلب 5-6 سال ہونے جانے، تھوڑے تھوڑے آہستہ آہستہ ہن لیٹسٹ ٹو لیٹسٹ چیزاں جانیاں، پہلے سوں وی اے ہے سن۔ پر اج کل نے بچے کی جڑا نا سلیٹاں آلا او سسٹم ختم ہوئی گیا۔ ہن انہاں پر لکھو، انہاں پر پھل شل بناؤ، جو وی ہے بچے انہاں پر اپنا لکھنے آلا جڑا نا ہتھاں نال رائٹنگ کری سکنے، آہستہ آہستہ او سکھی سکنے۔ باقی ہن سٹوری یہی ہے کہ میں نکلنا، گڈی ہے اے آلی گرنڈی، ٹھیک ہے، تے تیار ہوساں، تیار ہوئی تے میں مڑی جانا ہے ڈڈیال، ڈڈیال جاساں۔ تے اج نی جیڑی اے ویڈیو ہے اے وی اپلوڈ کرنی، تے پھر اس تو بعد شامی میں جانا ہے اک فیملی جیڑی ہے انہاں کی ایئرپورٹ ڈراپ کرنے واسطے۔ تے پھر انشاءاللہ تکنے اگے اگے نال نال کیا سٹوری ہونی۔ لو جی، میں تے ہوئی گیا تیار۔ سوٹ لیا اج کالا پھر، پر تھوڑا موٹے آلا کالا لیا۔ میں سردی جڑا نا اج لگنی ہے۔ پہلے تے کون سا پتہ لگنا، پر ہن تھوڑا باہر اگے پچھے پھرنے رہے آں نا، تے ہن پتہ لگنا کہ سردی ہے۔ تیار ہوئی گیا، نکلنے آں فٹافٹ اساں گھروں ڈڈیال نی جانب۔ تے نال نال رستے چ انجوائے کرنے چلنے آں موسم سردیاں آلا جڑا سٹارٹ ہویا ہے۔ اس ٹائم میں پجی ہاں سنڈل بازار وچ، بارش لگی ہوئی ہے اس طرح تے۔ اتھے بھائی فیضان آئی کسے بائیک اپر، او اچھنے اندر۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی جی، آج تو پتہ لگا نا برساتی نا کیا فائدہ آیا۔ برساتی نا فائدہ آیا، ٹور پر گئے سے نا۔ اودیوں بعد اساں مڑی واپس آئے، استعمال کون کیتا۔ اج میں بیگ کڈیا۔ میں بیگا چ یہ کرنی چاہیے، چادر سینے مقصد کونی آ۔ یہ تے میں صحیح گل۔ آندی نا، چھنڈی چھوڑی سکی گئی، ہن اتھوں اندر اچھنے مڑی کنیاں پئی گئیاں۔ کوئی مسئلہ نہیں، یہ بڑی زبردست چیز ہے۔ تے باقی ہور سناؤ، صحت طبیعت؟ الحمدللہ ٹھیک ٹھاک۔ بڑے دناں سوں بعد تساں نظر آئے، ساڑے واسطے تساں یورپ ہی گئے تھی جناب۔ نہ، نہ، یورپ ہی نہ گئے، اساں اتھاں ہاں، بس تساں ہی بزی سو، تے میں تھوڑا ایک گھراں نے کمے بزی رہیا، ادھر بوٹے شوٹے لائے ادھر ادھر۔ واہ، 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 تکیا میں ویڈیو تکیاں جناب، اور اے سبزیاں دا ماشاءاللہ کم بڑے جاری ہے، محنت جاری۔ پھلاں نے جڑے او وی لاساں۔ ہاں، ہن دن آئی گیا نا، ہن پتہ نہیں۔ وچوں آؤٹ ہوئی گیا، کچھ جڑا آئی گیا۔ نہیں، ہن جڑے زیادہ رنگین پھل نے نا، او اسے سیزن وچ لگنے ہیں۔ کیونکہ سردیاں نے موسم وچ سردیاں نے پھل ہونے، گرمیاں وچ زیادہ گرمی ہونی، پھل خراب ہو جانا۔ بالکل۔ باقی ہن جلنے آں بھائی ڈڈیال۔ چلو۔ ہاں، خیر ہونی چاہیے۔ اللہ یاد کری تے اساں جلنے آں ڈڈیال۔ ڈڈیال اساں اس ٹائم پجی ہاں، چھوٹی چھوٹی بارش لگی ہوئی، موسم بڑا ہی زبردست ہے، بندے شاپنگ وغیرہ کرنے پے۔ ماشاءاللہ جی، اساں اس ٹائم پجی ہاں اپنے کم شم منگائی تے ادھر شاہ ہوراں نی دکان پر۔ تے جناب بڑی بڑی اجے اچھنے ساتھ ادھر بھی بڑی خوشی ہوئی ہے۔ اچھا شاہ جی، شاہ جی۔ خوشی ہوئی۔ خوشی؟ عوام سمجھے ویسے زیادہ کیسی خوشی ہے۔ جناب شاہ ہوراں مکی ککڑ دینا کیتا، تے ادھر فیضان بھائی ہوراں ککڑ جڑا نا، ادھر گیا انشاءاللہ جناب۔ میں کھلاساں ککڑ۔ بول نا جی، سدھے ہو۔ ککڑ سے ککڑ کھلاساں تو بے فکر رہو۔ بھائی جی، گل اس طرح نہیں ہے۔ انہاں پچھلے دنیں ککڑ کوٹھا گھر ویڈیو وی لگی ہوئی ہے انہاں نے چینل پر۔ ککڑ انہاں گھلیاں کھائی اڑیا۔ ٹھیک ہے، ساڑی بحث اس چیزا پر ہوئی، میں ہے کہ انہاں ککڑ جڑا گھر ذبح کیتا نا، حالانکہ جس دن انہاں نے پلاننگ بننی سی، اس تو پہلے میں بیا کہ اک ککڑ اس دن کونا جس دن میں ہواں۔ انہاں جناب ککڑ کلیاں کوئی کھائی اڑیا، میں فون کیتا نے، می بانے جے جناب کل میں ککڑ کوساں، میں کل نہ ککڑ کویا، ماڑی کل دعوت ہے۔ تے تساں ککڑ اگے کرو، انہاں آخیا بھائی کل کوساں ککڑ، اچھنے ہو تے ٹھیک ہے، نو اچھنے، تساں نی اپنی مرضی۔ باقی اے ہے جناب شاہ جی، تساں تے تساں آخیا کوئی مسئلہ نہیں، تساں ساڑے استاد ہو، تساں ککڑ دیساں۔ ہن تکنے آں شاہ ہور اسی ککڑ کدوں دیسن۔ فیضان بھائی، نہ۔ میں گل مکی وی ہے، ککڑ کھلاساں۔ اچھا۔ ہاں، میں اپنی پر پہلے نہیں، بابا، می گل دسو، ضروری ہے پہلا ککڑ پہلے کھلایا نہیں، وہ کچا بھائی، ککڑ جائے گا۔ ایک منٹ ادھر۔ نہ، نہ، گل سنو نا۔ ککڑ تساں نے پاوی ہورے بنا، تساں بے فکر۔ نہ، نہ، گل ایسی، پہلی دفعہ پاوی ہورے ککڑ بنانا سا، ٹھیک ہے، او پہلی دفعہ بنانی ہے، اساں ٹیسٹ کرنا ہے۔ میں صحیح دساں، اس تے پہلے او ککڑ بنائی بھی۔ نہ، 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 بھائی، میکی ہر گلا نا پتہ، دیسی ککڑ کون سا بنتا؟ دیسی کون؟ تھا بھی بنی۔ ٹھیک ہے۔ پھر دیسی ککڑ کون؟ لہذا ہن ککڑ می جینا چاہیے۔ نہ، نہ، ککڑ سے کھلاساں اور تساں نے پاوی ہور بناسن، ٹھیک ہے، اس کے بعد۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ادھر بھی بنائی گئے نے، کوئی نہیں مسئلہ، او بھی بنانے کوشش کوئی نہیں، میں ککڑ گھر کھڑساں جناب، ادھر شاہ ہور بھی ککڑ دسن، ایک دو ترے ہفتے۔ اے نہ ککڑ کھلی پے نا۔ ہاں، نہ، نہ، رکھساں، ادھر شاہ ہور آخیا، ایک پاسا ککڑ جڑا میں دساں، اس نے مقابلے یار، ٹھیک ہے، ٹھیک ہے۔ اس نے مقابلے یہ ککڑ جناب کون؟ ہاں، اے نہ 1.5 سیر دے۔ میں جڑی، میں گل سنو، جڑی میں گل بائی بھی نا، میں آخیا سا، میں تساں دعوت پکاساں۔ ٹھیک ہے۔ خالی اے نہیں کہ ککڑ ہونا اور اس نے وچ چیز نہ، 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 اساں ہور کچھ نہ کھانے، نہ، نہ۔ نہیں، نہیں۔ کھاساں ککڑ خالی۔ ٹھیک ہے، میں ککڑ میں کھلاساں، میں اج بھی اپنی گلا نہ مکرنا، انہیں فون کیتا، اے آخنے کہ میں دعوت ہی، اس دعوت پر گئے کون ہی تھے۔ بھائی، ماڑی مجبوری سی، تکو میں سی اگلے دیہاڑے بھائی تساں ایک اگلی گل پچھن، ٹھیک ہے۔ پان دیا کرو نا۔ ٹھیک ہے۔ بھی پتہ تساں تیز ہو، میں سلو ہاں۔ نہ، نہ، سلو پتہ تساں ہی نا، اگلی گل پچھو۔ نہیں، نہیں بھائی، ٹھیک ہے، تساں کل دعوت ہی، دعوت تساں کھاؤ، ٹھیک ہے، کل اساں مرغا ذبح کرساں۔ ہاں۔ پرسوں، مڑی اس تے بعد اگے تساں جیڑا ایزی ہویا تاں اساں اس دا پھر تساں دعوت پکائی سر، ایک منٹ، چلو ماڑی تے دعوت سی، میں ادھر آخیا سی، پھر میں مجبوری بنی کہ میں ہاسپٹل جانا پئی گیا، چلو میں بھائی، دیسی ککڑ دیسی، کوئی ضروری نہیں اس پر مہر لائی سی۔ نہ، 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 بھائی، ککڑ ہوئی سا۔ ہن جا اساں جینا کنساں، تے یا پھر ایک ہور گل ہے۔ ماڑی گل سنو۔ جی ذرا ککڑ دعوت پکاساں، ککڑ سیں کھلاساں۔ بھائی، نہ دعوت کھلا ساڑی کیا پکاسو؟ تساں گل مکی، اج تو پہلے میں تساں آخیا سا، آخیا سا نہیں۔ آخو گل ہوئی سی۔ دعوت ہے، دعوت اساں، او بھائی، اساں ایویں کتنے لکھ دفعہ تساں نے گھروں کھانے آں، تساں ساڑے گھروں کھانے ہو، او مسئلہ نہیں ہے۔ گل دیسی ککڑا نہیں ہے بھائی۔ ہاں۔ گل یہ ہوئی سی نا کہ بابرے نے کھلاساں، اوہ بناسی، ٹھیک ہے۔ ہور کوئی بندہ نہیں ہوندی ہتھ نال۔ تے ساری بنائی پھر سارے منہ میں رکھساں۔ تے تساں نے منہ اگے رکھساں، تساں کھاسو نا۔ ہور شروع ہوئی جائے۔ اے لے میں اگلے آخر بھائی تو دیو پلیٹاں وچ ڈال دی۔ نہ، نہ، نہ۔ چلو ٹھیک ہے، باقی گلاں شارٹ، ہن بس انتظار کرنا اگلی ویڈیو کہ دیسی ککڑ کھلاسن یا دیسن۔ شاہ ہوراں آخیا انہاں میں جینا ککڑ دیساں۔ ٹھیک ہے، بس انتظار کرو اگلی ویڈیو نا، ککڑ کدھر جانا ہے۔ تو باقی ہن تساں کول اتھا اجازت گھنساں کہ ویڈیو کافی لمبی ہوئی گئی، انشاءاللہ ایک نئی ویڈیو نال دوبارہ تساں نال ملساں، دعائیں ضرور یاد رکھے۔ اور اساں دعا کرنے اللہ تعالیٰ سے شاد آباد رکھن، دنیا اور آخرت کی تمام تر کامیابی، جتنے سے دکھ درد تکلیفاں اللہ تعالیٰ سے جلد از جلد نجات عطا کرن۔ ملے ہیں نیکسٹ ویڈیو چ، اللہ سوہنے حوالے، ککڑا نال۔